بسم الله الرحمٰن الرحيم پيارا ٻارو اڄ اسان توئي اکر جا آواز پڙهنداسين، آوازن مان لفظ ٺاهينداسين، لفظن مان جملا ٺاهينداسين. توئي جو لکڻ طريقو توهان کي مان ٻڌايان ٿو. توئي جي شڪل ههڙي هوندي آهي ۽ انهي کان پوء جيڏي مهل لفظ ۾ ايندو آهي ته هن شڪل ۾ منڍ ۾ لکبو آهي، توئي هيئن لکبو آهي، جيڏهن وچ ۾ ايندو آهي ته هيئن لکبو آهي. ۽ جڏهن آخر ۾ توئي ايندو آهي ته به ائين ئي لکبو آهي. اها آهي لکڻ جو طريقو. لکڻ جو اکر جو آواز جي لفظ ۾ آواز جي شڪل ٽن قسمن ۾ هوندي آهي. شروعات ۾ ائين منڍ ۾ پهريون آواز هيئن لکبو، وچ ۾ هيئن لکبو، آخر ۾ به ائين لکبو. آخر ۾ جيئن مڪمل توئي هوندي آهي ائين ئي لکبو. اچو ته هاڻي توئي اکر جا آواز لکڻ سکون. توئي کي الف لکي جيئن الف لکبو آ، لائين تي آڻي، ٿورڙو لائين کان مٿئون ڇڪي وچ مئون الف کي گول ڦيرائي ۽ سٽ تي ڇڏي ڏبو ۽ مٿئون زبر ڏبس آواز ٿيندو ته. الف لکي وري گول ڏئي سٽ تي آڻي ۽ هيٺان زير ڏبس ٿيندو ته. توئي کي مٿان پيش ايندو آواز ٿيندو ت. توئي کي پويون الف ايندو آواز ٿيندو تا. توئي کي پويون وا ايندو آواز ٿيندو تو. توئي کي پويون واو سان گڏ زبر ايندي آواز ٿيندو تو. توئي کي پويون واء ڏئي مٿان پيش ڏبس ته آواز ٿيندو تو. توئي کي لکي پويون يي ملائبي ته آواز ٿيندو تي ۽ مٿان زبر ڏبس ته آواز ٿيندو تئي. توئي لکي ۽ پويان يي ملائي هيٺان زير ڏبس ته آواز ٿيندو تي، ته، تي، ت، تا، تو، تئو، تو، تي، تئي، تي. هاڻي توهان کي اهي لفظ ٻڌائبا جنهن جي لفظ جي شروعات ۾ توئي جو آواز اچي ٿو. جنهن لفظ جي وچ ۾ توئي جو آواز اچي ٿو، جنهن لفظ جي آخر ۾ توئي جو آواز اچي ٿو. اهي لفظ آهن، طرح، باطل، خط. اهي هئا ٽي لفظ. هاڻي اهو لفظ توهان کي ٻڌائينداسين، جنهن جو توهان کي مطلب ٻڌائڻو آهي، معنيٰ ٻڌائڻي آهي، اهو آهي تلا. توئي زير تي لام الف لا تلا. اچو ته هاڻي توئي آواز جا لفظ لکون. زبر جو آواز آهي. توئي زبر ت، ري الف را، زي زبر ز، تراز. توئي زير ت، بي زير ب، طب. توئي پيش ت. رئي زير ري لام والو تريلو. توئي پيش ت رئي زير ري لام والو تريلو. توئي الف تا ڪاف پيش ڪ تاڪ. توئي واتو توئي وا تو، تو تو. توئي وا زبر تئو، عين الف آ، تئو آ. توئي وا پيش آ تو، سين پيش س، توس. توئي يي تي. شين پيش ش، تيش. توئي يي زبر تئي. توئي يي زير تي، نون زبر ن، تي زير ت، تي ن ت. تراز، طب، تريلو، طاق. طوطو، طوعا، طوس، طيش، طي، تين تي. اهي هئا اڄ جا لفظ. هن وڊيو کي لائيڪ ڪندا، شيئر ڪندا، فالو ڪندا، يوٽيوب تي سنڌي ايجوڪيشن 92 کي فالو ڪندا.